پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی تحریک اڳ اور خون دے عبارت ہے۔ 6 جنوری 1993 کوں سوپور وچ بھارتی فوجیاں سݨ 60 کشمیری شہریاں دا قتل عام کیتا ہے۔ سوپور دا قتل عام مقبوضہ جموں کشمیر وچ سفاکانہ بھارتی فوجی کارروائیاں دی ہک ڈراوݨی یاد ہے۔ 32 سال گزرݨ دے بعد وی سوپور دے خون ریزی دے متاثرین انصاف دے منتظر ہن۔ سانحہ سوپور دے مجرم 30 سال گزرݨ دے بعد وی دن دناتے پھر رہے ہن اور آزادانہ طور دے اتے پھر رہے ہن۔ سوپور قتل عام دی دل ہلا ݙیوݨ آلی یاداں کشمیریاں کوں کسے وی صورت وچ بھل نہیں سڳدی۔ نیویارک سٹی وچ مقیم ٹائم میگزین سݨ سوپور قتل عام کوں کشمیر دی تاریخ دا بدترین قتل عام قرار ݙتا سا۔ کشمیری بھارتی غیر قانونی قبضے دے تحت سوپور جیسے کافی سارے قتل عام دا شکار ہوئے ہن۔ کشمیر دی تاریخ ماورائے عدالت قتل اور سوپور دے خون ریزی جیسے واقعات تھیں بھری پئی ہے۔ سوپور قتل عام مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے ہتھوں کیتے ڳئے ڈراوݨے جرائم وچوں ہک ہے۔ بھارتی فوج مقبوضہ جموں کشمیر وچ دو درجن سے زیادہ اس طرح دے قتل عام کر چکی ہے۔ بھارت دا مقصد سوپور قتل عام جیسے مظالم کر کے کشمیریاں کوں خوفزدہ کرݨا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قتل عام بھارت دی نام نہاد جمہوریت دے متھے دے اتے بدنما داغ ہے۔ سوپور جیسے واقعات کشمیریاں کوں انہاں دی آزادی دی تحریک تھیں کسے وی صورت وچ دور نہیں رکھ سڳدے۔ عالمی انسانی حقوق دے اداراں کوں مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے ہتھوں کیتے ڳئے قتل عام دی تحقیقات کراݨی ہوسی۔ مودی دی زیر قیادت ہندوتوا حکومت دے ذریعے کشمیریاں دی جاری نسل کشی کوں روکݨے دے واسطے عالمی برادری کوں اپݨا کردار ادا کرݨا چاہیے۔